دالبندین سے ہمارے بیورو چیف علی احمد کمال کی رپورٹ کے مطابق، پیپلز پارٹی کے سینٹرل کمیٹی کے رکن و سابقہ صوبائی وزیر الحاج میر علی محمد نوتیزئی نے پیپلز پارٹی سے مستعفی ہونے کا اعلان کر دیا۔ نوتیزئی ہاؤس دالبندین میں منعقدہ ایک پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے سابقہ صوبائی وزیر الحاج میر علی محمد نوتیزئی نے کہا کہ وہ بنیادی طور پر پیپلز پارٹی کے ایک مرکزی رہنما کی حیثیت سے کردار ادا کرتے رہے اور پیپلز پارٹی کے لیے قربانیاں بھی دیں۔ اس موقع پر قبائلی رہنما حاجی عبدالواحد نوتیزئی، ملک کریم نوتیزئی، ملک شاہ نور نوتیزئی، میر احمد نوتیزئی سمیت دیگر بھی موجود تھے۔ سابقہ صوبائی وزیر الحاج میر علی محمد نوتیزئی نے کہا کہ وہ گزشتہ کئی عشروں سے پیپلز پارٹی سے وابستہ رہے ہیں، مگر پیپلز پارٹی نے انہیں اور ان کے عوام کو مایوسی کے سوا کچھ بھی نہیں دیا۔ انہوں نے کہا کہ بلوچستان میں پیپلز پارٹی کی حکومت ہے، وفاق میں بھی پیپلز پارٹی اتحادی حکومت میں شامل ہے، صدر مملکت بھی پیپلز پارٹی سے ہے، مگر آج ہر کوئی مایوس ہے۔ انہوں نے کہا کہ وہ اور ان کا پورا نوتیزئی قبائل شروع سے لے کر آج تک ملکی سالمیت اور بقا کے لیے پاک فوج کا دست و بازو رہا ہے۔ ہمیں اپنی بہادر افواج پر فخر حاصل ہے، مگر پیپلز پارٹی کی قیادت کی جانب سے ضلع چاغی کو نظر انداز کرنے کی پالیسی کے خلاف وہ باقاعدہ طور پر پیپلز پارٹی سے مستعفی ہونے کا اعلان کر رہے ہیں، کیونکہ اس وقت ضلع چاغی میں پیپلز پارٹی کا کوئی بھی پرسان حال نہیں۔ ترقیاتی کاموں یا دیگر امور پر ہر وقت نظر انداز کیا جاتا رہا اور نہ اعلیٰ قیادت نے ضلع چاغی کے متعلق کوئی توجہ دی۔ عید الفطر کے بعد اپنے قبائل کا جرگہ بلا کر مستقبل کے لائحہ عمل کا اعلان کر دیں گے۔ سابقہ صوبائی وزیر الحاج میر علی محمد نوتیزئی نے مزید کہا کہ اس سلسلے میں عنقریب نوتیزئی قبائل کے گرینڈ جرگے کا انعقاد کر کے ہر قسم کے اختلافات کو ختم کرنے کے لیے اقدامات اٹھائے جائیں گے۔ اسی طرح علاقے میں آباد دیگر برادر قبائل کو بھی اعتماد میں لے کر اپنے سیاسی مستقبل کا فیصلہ کریں گے۔ انہوں نے کہا کہ ضلع چاغی کے عوام کے اتحاد و اتفاق کے لیے وہ اپنا کردار ادا کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز صحافیاں، متبریناں، شما باز مشکور اوں کہ شما تشریف آورت و وتی وقت ءَ روچے کرت و من شما باز مشکور اوں۔ اولی من یک قصہ ءَ شروع کنیں کہ مئے پاکستان کہ جوڑ بوت، پاکستان ءِ جوڑ بئیگ ءِ وقت ءَ مئے پنجاب یک شعرے جتش۔ آ شعر چے؟ گوشتش، بر اعظم، بر اعظم، وچوں نکلا قائد اعظم۔ قائد اعظم نے کھادا پان، وچوں نکلا پاکستان۔ پاکستان دی اکو کلی، وچوں نکلا لیاقت علی۔ لیاقت علی نے کھادا لون، وچوں نکلا فیروز خانون۔ فیروز خانون نے کھادا زردہ، وچوں نکلا سکندر مرزا۔ سکندر مرزا نے کیتا اللہ اللہ، وچوں نکلا مارشل لا۔ اے واجہ مئے پاکستان ءِ اولی انت کہ قائد اعظم شروع بوتا۔ یہ چند لفظ من شمئے خدمت ءَ پیش کو کہ اے طریقہ آواں شعر جت کہ اے طریقہ قائد اعظم آت، اے طریقہ جوڑ بوت۔ شود پد کہ مارشل لا ءِ نام کہ آت سکندر مرزا ءِ، شود پد پاکستان چر مارشل لا چے وتا بوتا، شکار تا بوتا۔ آ بوتا، پدا ایوب خان بوت، کجام سرے ما یاد کرن کہ پاکستان ءِ نصف یعنی تنون کہ 50، 75 سال یا 80 سال مچ بہ مارشل لا ءِ تا گوست۔ سیاسی کہ شروع بوت سیاست، امئے جند ءَ بذات خود 68 ءَ اما بہ سیاست ءَ آتن۔ 68 ءَ کہ آتن نیپ ءِ گورنمنٹ شروع بوت۔ نواب بگٹی ات، مری ات، بزنجو ات، سلام کرد ات، اودا بہ کئے ات، عبدالولی خان ات، یہ مچا جم بوتن، خلاصہ نیپ ءِ گورنمنٹ جوڑ بوت، پدا آ ہوئے بوت، چیزے شتن تو چیزے خرابی بوت۔ بھٹو سیاستدان ات، زبردست سیاستدان ات، نہ کہ معمولی ات۔ امئے ہمے برطانیہ قانون ءَ را ہم بھٹو ختم کو، کہ 73 ءِ آئین جوڑ کو، ہمے ذوالفقار علی بھٹو ختم کو۔ پدا نواب صاحب آ کلان آئی جیل ءَ دور دات، لیکن آوان وتی سیاست ءَ را خراب نہ کو۔ پھر بھی سیاست ءِ تہا نشیب و فراز ہست انت۔ آ سیاسی مردمے نہ انت کہ جیل مہ کاٹی، آ سیاست ءَ ہچ حساب مہ کن کہ من گسے تہا نندین، من جیل نہ کاٹتہ، من سیاسی نہ، سیاست ایش بیت سیاست ءِ تہا۔ اما تقریباً 23 سال بوش نواب بگٹی و پد اما شتن بہ پیپل پارٹی ءَ۔ پیپل پارٹی ءَ کہ شتن، بس محترمہ بے نظیر جند آت، بیچارہ نشت، یک وقت دعوت کرتت خان کلات داؤد خان، کلات، ما شتن کلات، اودا منے گو، اچھا نوتیزی صاحب، میں تو آسمان میں آپ کے واسطے پھر رہی تھی، آپ اچھا زمین میں ملا۔ من گو خیر ہے محترمہ، گوشی آپ آ جاؤ، میں اعلان کرو۔ من گڑا گوشتو، من گو محترمہ، نواب اسلم رئیسانی گوں من گون ات، سردار خدارام گون ات، عبدالعلیم شاہ سیدے گون ات۔ من گو من گورنر والے ہاؤس والے نہ ہوں کہ اعلان کنی۔ اگر من اعلان کنی، وتی علاقہ ترا لوٹی، تاکہ اپنی قوم ءَ بگند، پاور ءَ بگند، چار مردم داری یا نہ داری۔ انچو خالی ہیں کوکے۔ تو ما منتن۔ پدا گڑا ادا کوئٹہ ات، ایئرپورٹ اش، اما تقریباً 14 مردم من عشق اوشتات تو شدور منا دستار چست کو، نوتیزی صاحب خیریت ہے۔ سردار گورگیج ءَ منا گوشت، چون ترا درست کن کہ 14 15 سال کو۔ تو ما اعلان کو، بہرحال اعلان بوت تو میں کہ اعلان بوت، بھئی مروچی کارے بی، آدگہ کارے بی، ہمارا میٹنگے لوٹن تدا چاغی صفایا ہے۔ ہمے کہ ڈسٹرکٹ وائس چیئرمین اسفندیار شپ ءَ 2 بجہ بھئی اعلان کرتگ پیپل پارٹی ءَ کہ منا چیو کنن۔ وائس چیئرمین ءَ کنن، چیئرمین اش کو، چیئرمین ءِ باوجود مروچی شاہی آرا سوچ کن ہچی نیست۔ نہ کار درک معلوم بی، نہ آدگر معلوم بی، پڑھنے کا معلوم نے۔ نو شی وجہ ما سیر کرتن کہ ہچی نے، شی وجہ من مروچی شی پیپل پارٹی ءَ استعفا داتگ۔ آئندہ لائحہ عمل ءَ پدا سیل کرن چیئے بیت و انشاءاللہ عنقریب عید ءَ پد بیت۔ ہمے جندے نوتیزی قوم ءِ تا چیزے وتی اختلافات است، ہما ایشانی اختلافات ءَ دور کنیں، ہم وتی قوم ہم مزنیں جرگہ ءَ لوٹی۔ و ہمے نوتیزی قوم ءِ ریکارڈ بہ جی ایچ کیو ءَ موجود انت۔ آصف کئی، آصف منیر کئی نام چوے۔ یہ برو سیل کن۔ نی براسے شہید عید محمد نوتیزی، مرحوم سخی دوزیان نوتیزی فوٹو جنوک کہ اما شہ برطانیہ و پد گوں پاکستان ءَ چے کرتگن، تعاون کرتگن، قوم نوتیزی ءَ۔ اما ریکارڈ الحمدللہ موجود انت۔ گوں فوج ءَ اما ہم شانہ بہ شانہ اوشتاتگن، گوں عوام ءِ خدمت ءَ ہم اوشتاتگن۔ اما وتی یعنی جندے نظریہ ءِ تہا اما گوشتہ ما پہ عوام ءَ وتی نیمگ ءَ کوتاہی مئیل۔ آں گوں خدمت کنوک اللہ ءَ۔ تو اما شی وجہ من گوشتو شو یہ میں چی وار نوٹت کہ وتی حقیقت ءَ بیان کنگ کہ بابا ہچ چیزے۔ اوش کئے میں زرداری بیچارہ جوانیں کارے کرتے، 18ویں ترمیم آرے کو، پروشتے قانون آرے جوڑ کو۔ دیما 2 سالے گورنمنٹ ابو 58 ٹو بی و ختم، 58 ٹو بی ختم۔ آ چہ وار ختم کو، شاباش تے۔ لیکن نون چے، نون نہ حکمران است، نہ ہمے فوج مہربانی کن، سیل کن کہ آر و اسپ ءَ آرا فرق نہیں، یعنی گدھا اور گھوڑے میں کوئی فرق نہیں ہے کہ گدھا کس کو بولتے ہیں، گھوڑا کس کو بولتے ہیں۔ شی وجہ یہ دیما ملک ترقی کرتا نہ کن۔ ہر چی کہت، ہر چی پنڈے کہت، ختم بے، ہڑپ بے۔ ہر یکی نون ہمیں دا یک مردم بھی من شکے خواہش کنی، من تو پارٹی اشتن کہ بلاول بھٹو مہربانی کن، دگہ چیزے ہچ مکن۔ خالی چاغی تا بیت، ہمیں محترمہ بے نظیر اسکم پروگرام تحت کہ رست ہمیں پنڈے تحقیقات کن کہ یہ کجا واقعی غریبان تقسیم بے یا ہر کس وتی جندے مردمانی نام لکھی تقسیم کن، بہترین بوتا گاڑی ہے کہ سوار بے۔ لہذا اے خاطر من مروچی مچی وارا لوٹتا پریس کانفرنس دارا، شما تکلیف کرتا، یہ حساب ہے۔ شمارا صحافیان، برادریان سوال جواب ہرچی است ما گوشت۔ خان کلات داؤد خان، کلات، ما شتن کلات، اودا منے گو، اچھا نوتیزی صاحب، میں تو آسمان میں آپ کے واسطے پھر رہی تھی، آپ اچھا زمین میں ملا۔ من گو خیر ہے محترمہ، شاہ پاجو میں اعلان کرو، من گڑا گوشتو من گو محترمہ نواب اسلم رئیسانی گو من گون ات، سردار خدارام گون ات، عبدالعلیم شاہ سیدے گون ات۔ من گو من گورنر والے ہاؤس والے نہ ہوں کہ اعلان کنی۔ اگر من اعلان کنی، وتی علاقہ ترا لوٹی، تاکہ اپنی قوم ءَ بگند، پاور ءَ بگند، اے چار مردم داری یا نہ داری۔ انچو خالی ہیں کوکے۔ تو ما منتن۔ پدا گڑا ادا کوئٹہ ات، ایئرپورٹ اش، اما تقریباً 14 مردم من عشق ءَ اوشتات اتوں، شہ دور منا دستار چست کو، نوتیزی صاحب خیریت ہے۔ سردار گورگیج ءَ منا گوشت، چون ترا درست کن کہ 14 15 سال کو۔ تو ما اعلان کو، بہرحال اعلان بوت، تو میں کہ اعلان بوت، بھئی مروچی کارے بی، آدگہ کارے بی، ہمارا میٹنگے لوٹ انت، تدا چاغی صفایا ہے۔ ہمے کہ ڈسٹرکٹ وائس چیئرمین اسفندیار شپ ءَ 2 بجا بھئی اعلان کرتگ پیپل پارٹی ءَ کہ منا چیو کنن۔ وائس چیئرمین ءَ کنن، چیئرمین اش کو، چیئرمین ءِ باوجود مروچی شاہی آرا سوچ کن ہچی نیست۔ نہ کار درک معلوم بی، نہ آدگر معلوم بی، پڑھنے کا معلوم نے۔ نو شی وجہ ما سیر کرتن کہ ہچی نے، شی وجہ من مروچی شیشی پیپل پارٹی ءَ استعفا داتگ۔ آئندہ لائحہ عمل ءَ پدا سیل کرن چیئے بیت و انشاءاللہ عنقریب عید ءَ پد بیت۔ ہمے جندے نوتیزی قوم ءِ تا چیزے وتی اختلافات است، ہما ایشان اختلافات ءَ دور کنیں، ہم وتی قوم ہم مزنیں جرگہ لوٹی۔ و ہمے نوتیزی قوم ءِ ریکارڈ بھی جی ایچ کیو ءَ موجود انت۔ آصف کئی، آصف منیر کئی نام چوے۔ یہ برو سیر کن۔ نی براسے شہید عید محمد نوتیزی، مرحوم سخی دوزیان نوتیزی فوٹو جنوک کہ اما شہ برطانیہ و پد گوں پاکستان ءَ چک چے کرتگن، تعاون کرتگن، قوم نوتیزی ءَ۔ اما ریکارڈ الحمدللہ موجود انت۔ گوں فوجا اما ہم شانہ بہ شانہ اوشتاتگن، گوں عوام ءِ خدمت ءَ ہم اوشتاتگن۔ اما وتی یعنی جندے نظریہ تا اما گوشتا اما عوام ءَ وتی نیمگ ءَ کوتاہی مئیل، آں گوں خدمت کنوک اللہ ءَ۔ تو اما شے وجہ من گوشتو شو یہ بے چی وار نوٹت کہ وتی حقیقت ءَ بیان کنگ کہ بابا ہچ چیزے۔ اوش کئے زرداری بیچارہ جوانیں کارے کرتے، 18ویں ترمیم آرے کو، پروشتے قانون آرے جوڑ کو۔ دیما 2 سالے گورنمنٹ ابو 58 ٹو بی و ختم، 58 ٹو بی ختم۔ آ چہ وارے ختم کو، شاباش انت۔ لیکن نون چے، نون نہ حکمران است، نہ ہمے فوج مہربانی کن، سیل کن کہ آر و اسپ ءَ آرا فرق نہیں، یعنی گدھا اور گھوڑے میں کوئی فرق نہیں ہے کہ گدھا کس کو بولتے ہیں، گھوڑا کس کو بولتے ہیں۔ شی وجہ یہ دیما ملک ترقی کرتا نہ کن۔ ہرچی کئیت، ہرچی پنڈے کئیت، ختم بے، ہڑپ بے۔ ہر یکے نون ہمے دا یک مردم بی من شکے خواہش کنی، من تو پارٹی اشتن کہ بلاول بھٹو مہربانی کن، دگہ چیزے ہچ مکن۔ خالی چاغی تا بیت، ہمے محترمہ بے نظیر انکم پروگرام تحت کہ رست ہمے فنڈ تحقیقات کن کہ یہ کجا واقعی غریبان تقسیم بے یا ہر کس وتی جندے مردمانی نام لکھی تقسیم کن، بہترین بوتا گاڑی ہے کہ سوار بی۔ لہذا اے خاطر من مروچی مچی وارا لوٹتا پریس کانفرنس دارا، شمارا تکلیف ہوتا یہ حساب ہے۔ شمارا صحافیان، برادریان سوال جواب یا چیز ما گوشت۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔